چبئی علاقے آلیو، پچھوں وچ کوئی نہ آسی، کشتی ڈھا ݙوا کرویسوں، شاہ جی ٻانہہ پھدو۔ شاہ جی میں ایݙے کے سلیم تیݙی آواز تھی ڳئی، استاد کول پچھی کھڑے ہیں۔ آ ڳیا سلیم، آ ڳیا۔ شبان توں۔ استاد جی میں نال تھیندا ٻیا حکم سائیں۔ وی ہے تے او پردیسی جوان نہ سمجھو، اپݨے ٻال ہن، ساݙی عزت کرݨے کھڑے ہن۔ عمران پہلوان مغل، دربار زین العابدین ہی پڑ دا پہلوان، سیف اللہ نیازی، برادر عمر خان نیازی، پٹھا استاد عارف بکھر آلا، اکھاڑا چھلا پہلوان۔ اجازت سائیں ݙوہاں نوں۔ او سامݨے کھڑی۔ کشتی ٹر پھر کے۔ سلیم چوتھا بعد سوں، ٹائم تھوڑا ہے۔ سیف اللہ نیازی، عمران مغل۔ کشتی جاری ہے سائیں۔ ہݨ رش گھٹ کرو لالیا، تساں ٻہہ ونڄو۔ استاد جی، اوئے انہاں کوں ٻلہا ݙیو یار، جیڑھے میݙی کار وچ آئے کھڑے۔ استاد جی ٻہہ ونڄو، ناراض نہ تھیسو۔ استاد جی ٻہہ ونڄو، میݙی ڳالھ تاں سݨو۔ ولے نے لمبا تھی ونڄ، لمبا تھی ونڄ اتھاں۔ اتھاں لمبا تھی ونڄ میرا بھرا۔ عوام میکوں مندے کڈھیندی پئی، ڄاݨ کے کھڑے ہی کھڑے، خوشامد کھڑا کریندے۔ جاوید مغل کیتے میکوں ݙس، میں وینا اوندے کول۔ تماشا بݨائی ٻیٹھے جاوید مغل۔ ایݙے آلے کوئی نہ جاوید مغل۔ ہݨ میکوں آوݨا پوسی تھائیں۔ 2000 ݙیندا پئے۔ 2000 ݙیندا پئے مغل۔ اماں۔ جاوید۔ واہ واہ۔ نعرہ حیدری۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ہائے، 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 ہائے۔ کشتی دا مزہ ہے تے تاڑی مارو۔ واہ، واہ، واہ۔ ہݨ پیسے گھنے سے شبان سیال تے سلیم دے تہاݙے کولوں، عوام کولوں، کیونکہ کشتی ودھا ݙتی سے۔ کشتی تک رکھیسو سائیں۔ کشتی تک رکھیسو سائیں۔ کشتی تک رکھیسو سائیں۔ کشتی تک رکھیسو سائیں۔ ہو ڳئی ہے۔ ٹھوک کے رکھو، ٹھوک کے رکھو ذرا۔ بڑی مہربانی، بڑی مہربانی نیازی صاحب دی، بڑی مہربانی گیلانی صاحب دی۔ گیلانی صاحب کوں ریکویسٹ کریساں ذرا وچ آن کھڑے۔ گیلانی صاحب دے ناں دی ہک تاڑی آوے۔ تاڑیاں آوے بھائی، تاڑیاں گیلانی صاحب دے ناں دی۔ ہاں بھائی۔ او ظفر، ظفر۔ صرف گیلانی صاحب منصف دے نال نال جو فیصلہ ہوسی، مظہر۔ بسم اللہ۔ کشتی ہک ودھائی کھڑیا ہے، شبان علی سلیم علی۔ 1000 تھوڑا تعاون کر چھوڑو، کشتی دے اساں پیسے ٻئے پورے کرنے شبان سیال علی دے۔ آرام نال یار، رش تھوڑا کرو یار، رش تھوڑا کرو یار۔ تو تھوڑا تعاون ٻیا کرو سائیں، ذرا پیسے کھٹ ڳئے، ونڄو۔ سائیں ہوری کھڑے، شبانہ وچ آ توں۔ چلو کوئی نہیں، اللہ رنگ ولے انشاءاللہ تعالیٰ۔ اے بندے رش نہ کرو یار۔ بڑا اوکھا مسئلہ سئیں کشتی بݨواوݨ دا۔ ہݨ پتر کشتی ساتھی وے، عوام آکھ بھئی کشتی ہو ڳئی، ہݨ عوام آکھ آپے آکھے۔ جموں ٻہہ ونڄو یار، تساں رش نہ کرو میرے پتر۔ سعد فلک شیر تیݙی مہربانی، تیں سلیم کوں لڑا ݙتے شبان نال۔ توں آکھا من تاں وینے، اوکھے ٹائم تیکوں کوہینے، اڳے پچھے نہیں تے پچھدے۔ تے بندے ڈھیر ہیوے نا، تہوں مرغی حرام تھیندی وے۔ ہک سربراہ بݨاؤ تساں، اڳاڑی کرو، دوبارہ ونڄو سڄݨاں کول، تھئیں کھڑے وے۔ کشتی تک رکھیسو سئیں، رش تھوڑا کرو۔ اے ݙیکھا، چل آپ پڑے پھرسو تے بندے دا آپ پچھوں ناراض تھیسن۔ سا ڈھول والے ہݨ ٻہہ رہو، میݙے آکھا من تھک پوس۔ ہاں بھائی، بھائی کشتی چھوڑو۔ چلو ٹھیک ہے، او آدھے چھوڑݨ، کھڑݨ ݙیو۔ او آدھے سیفی لڑ گھنے ول۔ بھائی، کشتی تھیوݨ ݙیو۔ استاد جی، بھائی، کشتی چھڑاؤ، ٹائم ختم ہے، مرشد۔ مرشد بھائی، کشتی چھڑاؤ۔ اے استاد جی، مرشد بھائی، کشتی چھڑاؤ، بھائی، چھڑاؤ، تمہارے والی۔ اڳلا اتوار شیرا مڑل، نعیم پہوڑ تلے سارے جوان لڑیسوں انشاءاللہ۔ اے اتوار نہ، اڳلا اتوار ککری والا نعیم پہوڑ دے پاسے کشتیاں۔ پیسے پہنچاؤ سائیں اݙے۔